هي آهي تنهنجو گهر، جتي توکي رهڻ گهرجي. ڳوٺ جون گهٽيون ۽ اوطاقون نه. بهادر خان، تون فريب ڪري رهيو آهين. سراسر تون فريب ڪري رهيو آهين. هڪ ماء سان ۽ هڪ پٽ سان. جيڪڏهن تون دروازي کان ٻاهر پير به رکيو نه ته سڌو فائر ڪري ڇڏيندوسانء. ختم ڪري ڇڏيندوسانء. ته پوء ڏسين ڇو پيو؟ ڪر نه فائر. هڻ گولي مون کي. مار مون کي ختم ڪر. تو ظلم جي انتها ڪري ڇڏي آ. تو هن غريب کي پڃري ۾ بند ڪري ڇڏيو آهي. خان، تو ته سڀئي رت جا رشتا ٽوڙي ڇڏيا. هن وقت منهنجي اکين جي اڳيان دلاور جو لاش آهي. متان تنهنجو به سر هليو وڃي. سمجهي ڇڏ. بهادر خان، تون بد دعائن کان ڪڏهن به نٿو بچي سگهين، ڇو ته تو قهر ڪيا آهن، قهر.